وبرنامجك أنا ربحي حلصن يهز صمالة دناي يبقبو بالاسة كرف جوك ما تسعون ايسا وكذو ديك يسا مالاها تاروهي لبقوعي خوضي ايدو بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته بسير سرفت على كسور دواذا برنامج كينا حلصن يهز برنامج كاتو حسكرا مظلم مهاد محمد نوح قيل لي نهارا برنامج كينا عاوة يا مرتكوا مسأل دكتور بادي أقال يعني أكمل لابد تقعد عيدي وها وها مر كان وحياه وقار كان حسوسير نمبر ثمان كيني أنا قلصت إلى نمبر ثمان كيني وها تقعد عيدي وها كوسي يعني سدام أنا درست لي سكر ريا أيوة سواك الباسكت بولرين تي هراء إيكو لك كبيري قل هراء بحسو كذا هل كان حيسو فدرا بدا علي وقف تاريخي أنا وقف حياة فربضاً ورسل مال ما حكم إذا إن حسوسي يتواضع يعني وحن بوضي قلوا يهدع على البفص وحي حيسا وحياة وعن مسكح لي القصور عين وحي حيسا حسوسي لي سومالا كدعي حبا على وضيري تضي لركوبي وحي حيسا لفيه أد إميزي مال تاسي وحن قصور نقضي أنا وفكر كله وطا دي قو إلا ما تهي إلا الآن أنا قدر صدي وقبرنا يعني qortay buug qura ee markaa rabin Soomaalna wax laga bartay madaxtooyada dadkan phoneyanka ama international ka markay imaadaan buugida ay iyadu qortay soo qaaday soo qaaday Muhammad Isuu Kate waxa kana lagu iib geeyo markaa waan idii sheegay markaan qorsoocsanahay waxa aan ugu daray DP World Collective la siiyay si hadoo ma Muhammad Nuux ku soo dhaweeyo barnaamijkan naha ka soo ay qasay socon doona ma Muhammad Nuux oo gelno raba وبرنامجك أنا ربحي حلصن يهز أنت أنا برنامجك وها يعني أنا أقول لك اليوم حي هاي وحرب هرت بال هوليوود نك قيب قاتي بحلق أنا لفت اليوم محمد مرو سكر هذا دانا دين مرو وحلي هذا يعني وحكي صباح حقيقة دي وين الطابتان فين كل هذا أي إن ذا سكاي هي سم ون أوف ذيم ومتلقي وحنكم متلقي ملاشيان dibadto walaalku iyo kuwii buuti laba neef ba soo socdo riya minni oo digo ha minni riya hay oo digo garkeegana kala laha walaalku wii digo kuri walaalku waa maxay minna gad buuray minna mala ki kale xoolaha ay dhiga kama haysto wuxuu ugu jawaabay taqana kan waa wadaad oo kala kan oo qayla ay hadaba waxba ka cusnay تقعد عيدوك مهما حنا كعصرنا إلا يران تينو نصوب بالبارنا مير كرين وزتوني حال هاي صفر صفر هاس هاس تاسمع حنا تعال هاي إن هذا العلم قصة لا يصير هذا عالم كه وي برنامج كنا نقول بالعبارة إن عوا وحن ربع إن هيبوين قصة ما رضى إلا ذي القرية وانسو أوروري هاسو الدين وحال الاستار ريسيرش سنترس وين أو حلقو أوروري أو بركو حلقو بهذه الفورميشن اللي غلا صباحه إنه قمي له ريسيرش سنترس وين كده واحد وحسبوك قد بنا فيل كنا عماس قرش كنا هو سوغان قبيو مك يا با قار اد ارغتو واس اورنا سابد كينن علمي هورتي من دقاتير بينو هين مو حينو هين ان ان حتى نقول يار اك سال هاد من سينيا عبد الله سيد عبد الله سيد تما عبد اي واحد حاسستي مك جامعه كو جيرب اكنوميك واخ لو بلا واخ لهدا لو دغي مايكرو يا ميكرو مك دغتي مايكرو waa wax leenay waa shay weyn iyo iyo yar micro level and micro level gabi ku jirta marka Cabdullaahi Sulaymaan aad u leeyahay ya macro iyo micro la yiraa oo lagu micneeyay marka economist buu ahaa baradu fiirso macro iyo micro ayaa la yiraa oo lagu micneeyay marka la dhiga markii wax xusuustay waxa kala jirta hubka samada la isku qoonsan walba la isku qarinay samada la isku qalcada mariiq laga taageeyo iyo qici ka joogtay waxaan dhameey jirin nuclear qarin waxaan isku wasanjis waxa ka hadlayaa sanad ma jirin marka cilmi ahaan waxaan soo ururiyay bal heeseena cilmigeenu dhiganaa ma noqoto medical ya
ama ha noqoto art waxa la sayn san noqoto ma art art ka dhino galno balaani waxba heeso badan ba laga sameeyay ya qofsi ma halba la siisay si gujita jita marka inta la hayaamayo waxba la si eeg waxyaabo badan ba jira wa management ka xanti qodob bil sheegay sayn management ka marka inta noqoto art caa u gelin dhowr heeso waxa ka soo qabanaya medical anigu ma hayo caafimaadka meena yar akhriyo laakiin ha aan kullu qeynaya ma aqaano caafimaadka anigu dhaqtar ma hayo nimo badan oo dhaqaatiir ah oo aan soo weydiiyo arrimaha kulli halka samaxay tahay mid walba wuxuu ii sheegay inay sax tahay dhaqaatiirta soo yar wareystay tusaale ahaan waxa ka mid ah hees wax ka sa cardiology ka waramaya wadna cardiology waxa dhahda xanuunka wadnaha dhaqtar ku takhasusay hees kale waxa jirta ابدمولوجي قفكي ابدمولوجي يقانا وحنون كان اما علمي عندها واحد جيران ديرتمولوجي سكين مركب كان اورانيا دكتور بو هذا واحد تري صار ان سو قبانيا هستن سو قبان هو رين اس اقول رين طيب تن ابدمولوجي اما علمي كنت تخصصي عندها وحي لا هي وهي بنورا اركتير اركترا indaha iga nurka u siyaad soo maxaa ku xigin taa maxaa sabnada raga kaay wulka inta dambe muhiim ah ee aragtiraha nurka aragtiraha indhahayga nurka u siyaad soo nurkan ka siyaasi ka siyaadinay waay waxa jira markan dhaqaatiirti wareysay qayb la yiraahdo retina qaybna waa qaybtan sameysay zoomka waxa ka fog soo qabanaysa qaybna soo dhaweynaysa marka laakiin qaybtan ka warramaysa waratina aragtiraha indhahayga nuurka u siyaadsho wadiyaha xamika marka sameeyni mama dhikar buha hadii aan noqono wax jira hees ka warramaysa wadnaha dhaqaatiirta marka wareysa waxay sheegeen laba xanuun inuu yahay wax la yiraahdo angina tusaalahaan waxa sheegaya halbowlaha wadnuhu ma habo dhiigga uma hambeeyo hagaagu ma shaqeeye wihiin raagaya taram tam taram waa baaqa ifi qof kasta oo wadna xanuun la markaad u fiirsan oo soconaya muxuu sameeya hiin raag sama marka maxaa keenay aniga ma dhaqtar ma helay kan soo wareystay ha marka waxaa jira ha ya waxay tiraahdaan aamina aamina gacalna fanaanada fayd juuto salaamaya adba oo dhaya tiraa dammi wax yahaygiyo irkiyaha wadnaha iyo isgaarsiinta dhiigge awoodeena fuliya ku eexaysanayo eg irkiyaha wadnaha waa qaybta bamka samaynaysa haddii qaybtaasi la waayo maxay noqonaysaa maxaa jira waxay sheegay in la yidhaahdo myocardial infection anigu ma hayo dhakhtar hadda or angina halbowlaha wadnuhu ma habo dhiigga uma hambeeyo hagaag uma shaqeeyo wihin raagaya labadaas cilmi sheegay kuwani aniga cabdilaahi salatu macdan kasoo waramay ma dhaqaatiir bay ahaayeen ma economist bay ahaayeen ma dadka nuulyarka bartay ahaayeen marka wax markiiba sawiranaysaa dadkeenan inay by nature inay taalo ahaayeen marka waxaa idin soo haray tii kale skinka dermatologiga waxaggii nimaan saaxiibeena nimaan saaxiibanaa markaan wax weydiiyo oran jira anigu ma hadlo haddaan hadlo run baan sheegayaa intanan kaa leya marka anigu mid walba wax xiidin baan keenayaa heesu qaada lafoole oo ka warramaysa oogadaydu idil oogi maxay tahaa allaa igu ogey luqdiriyayo nahay talo oogadaydo idil umiba ka baxa sidana codun baanan hayne heesiyo dhugu igu duubay halka maxaan caaw ka haynaa waxaan ka hayaa laba wadne indho iyo skin iyo imgaad nuglis kimistri baan idinku daraya haddaba saada cali iyo waxa qaada ninka shimuur la yidhaahdo waxaan isku dayaa asmaati saykan inaan soo ururin karo cilmiga iyo heeso si isugu lafaqan yihiin florinta idin sharaxay florinta waa maadada ugu actifsan ee wax kasta oo element kasta oo yimaada la qayb qaadato
دك دك بيقول جلسة سادة على صعبة نسي مركورة نمغريس كليغي رغبة رغبة وقع المضايا وقع المضايا الله كون حريص تتدق عما إله ونحن أوه وعلى الفيوب هاي أنا أنت الله تميريو محا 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 كيني عبا أي لا داي وادي عدوني يا على مشهد أكل قعلك عصاني دهاي عرب دلبتن دلبتو ومحاي عرب دلبتن دلبتن ومحاي وعمان يا سمك الشمور وحوك جواك يا أسد سيدي كبير سريع فلوري مسوق هذا يا فلوري انت عوريا فير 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 عوني عانا فحلوق عليا يعني فلوري دير وحلوق دير يقول لي عاني سيدي فحلوق عليا أنا أكرم وانا فوضى ابو جيد ما كنت قاعدين هنا فوضى هالكاس فلوري انت عوني فير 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 عوني حانا فحلوق عليا عدلا لوغو اوضو لوغا ديغاي مد عرب قوان اذيقونا عينكيسي فضي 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 ديوك عايرين الله يحسك الله حقا يسان يا اكو يبسي وي محقورة جينا يا اني مرق محد قربتها ما حد سيكوك عليك هدى هدى عاوة مرتزا هدى السلام عليكم ورحمة الله وبركاته ومرقية مرتلية مدرسة برنامج كيني هالسانية هاس واحد نيقشة كيني هاك لو هاسا هاسا سوحا هاسا نين ايا ولالكيو كاني باسابور وكو بيحيواي باسابور كي كلو كاني وكو بيحيواي مركي يقول بيسين باسابور كي ستحاد ايو كاني نين عورا باسابور كيسي نين كلاوا مقايل باسابور كيلو هاك ليدي ايربوت كا ادي سابو تري ايربوت كي مركو تري وصاو غالي الب سقط مركو سقطة باسابور كيو دي اميجريشن غابر ايربات قبطو يتوبيانا ساسو اكتا باسابور ميلك تلاقي سكنه بيت حسيت سكايا تبي تيجي كبعد وياك تمر كات كتري أيشو إيش هو باسابور إنسان يقول كده يا نعين دارك yes yes it's mine إيش هو سكايا this left this right مر كنا ميلك تلاقي إيه مكان بيت حسيت الله إنسان يقول فتشي فتشي في story إيش يكلم تقول هلا قصون قامي كويس قامي كلام وين راح كتب قريتين يا صاحبي متي حبي شكرا سي وحن لا يهمك كان شي دنك نو عاصه كشكيني مسخره لا كاسو ميل لا كصلاه ميل بكو بخينسا انت انا حلن وانا دي شيغي ان انا شاكير بقبا ان كسيني ما هبن ود ان مغلا ادو قصلي بكو صح لهذا حرصا اي هس برنامج طلب هس سكي منسا وحل هس ويدي هرسنت هاي وغو سو غبغبينيا شيكدنا ودي كدريا شيكدن علي يقول لبنين ودا ده aya way di wax wax xuruud baan diintii fidinayno khair bay martiin khairka wuxuu keen in yaro baasta oo suugeer liyo adu wax yar oo skate stiban jiray labada wadaadna wala si qana bidow wuxuu ku dhimaq la soo dhigay oo saw eegay buu arkay wixiba masuuli haaj cali bismillah haaj cali ha qasidii nabi yusuf nooga sheekay qasidii nabi yusuf oo dheerta عليه السلام عليه السلام والله صمد عاد ما بكش كسر سورة يوسف انت صايقو فهمت جيد الرمين كرم يبي يقولون هم قصيد النبي يوسف ها النبي مو هايو يا هل إن النار انتوا اي اخر كينه هلا مركي ولا مات يا تهاو شكل دم ورايو حسن هو بالله كانوا يقولوا شكل النبي يوسف النبي مو هايو إن كيس والله آخر كينا هو هلا ودا ما تشكي بكل هي يا يعني انت انا صاحي لها تكون صاحي لان هدى محاد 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 لها دايد برنامج كلها برنامج كلها بانو غفر حسنا عاوانا كسو قيب قلو وحانا رجيني انا نقول مركي يقود بي مرار بغانا كسو قيب قلي دونا نقل نهوري وحا دادك قارج علي السنة يان بالا قيا بيني وبعدان نانا استاذا قل نهوري قلي كان هوري محاد دورتيت قلي كده مو ديبي وحفي عن هات قفر بابي حالا هيس بولي قصة إمبارتنا الروتي بعلى قبضة وجعلنا نيل اللباس هبينك وح والله ما قبضت هبينك وح والله قبضت وسهبينك إلى هنا هردوك بالطلاق عليه ده سوى ما قلت على هالجنة كهرة معاش أوردنا الروتي بالتاني
سكني وحن الله يسمع الله كلمة دين وما هذا هلك ما تكتب جن هرم من هذا مرك مرك وحاب قبة جن هرم هلك وداكم إيه جن هرم يجي جوا مرك جن هرم وحن وكيمك قبل حيبقى سمرين كتب ترى حمرة وحيرة تاني قلت هذا جن هرم ما كريس وراقار هرم يا ما كريس وراقار هرم وحن قويدي يا يا أني يسي برنامج هرم كهالي وو appreciation مرك ووحن كهله قف البحر هذا واسي قفكم مرك وحركوا كهله أيوة مرك هذا وحورنا يا بب قارونا واو وحورنا صمت أنا وحن استعمل كلمة دي يسي وأنا هرم ورسول شغل سند حميو كله حرنتها قفكس وحن أركز كان نورمال كان حورنا يا يسي ها مرك هركوا إني ركير يسي في عند قرتي صار يسي وحورنا يا حتى وقت مرك دويني لا وقت وصلك عا يسي و highest appreciation. I'm going to see that. Hey, I'm going to get you away. And how did I greet you? What did you say? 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 أنا قولي هرو شعرين أنا قولي تجين قولي حد عارسين واحد يوصل قفلين ما تعيش هاي إن هاد مظل وين هم حساب بدن إن هاد كوكو الرصاء كنا نسير هاد سيفي عنها إن وحيرا كيف كروح حكم ذا سد وضع قوي لنا ناشنال ميوزيمز إما كميت بالغ شغنيا قرن هالورد سيا لكن واحد ولي في ليه ما دام إن هاي ذكرير سماري لان أيهين يغلفتو كودو آثاريهين بس ما نبقى حقرني الله الله احتياتك ووينن أذكو تشعله حكمة سعيد صالح سعيد صالح ما نبقى مركا يقولي بوك فير كان نغو تشوغنا بحري إما خواب لما يسي بسمياشي يدرتي يديغان كي وينا تسميسي بوكاكو صابتان آثارتا تدكي آثارتاها مركا وحان كفكرة يدد بنور رسمال لانو آثارت سمال لانا إنان يغلفت كوده تاريخو دي هيستوري كودا وحكا قرار صونا بانديهو مركا وح بادن بان رجيني سعودات هكا عاو كتوات شيء ها ووان كور هينا ها سفي عشان هوشو ودر إن شاء الله برنامج كين حلصن يهس يمرضن بي معسن إن شاء الله إن شاء الله إن قيل هرا إزي إزي هل مدن قوايا برنامج كي قبل قبل يسي يقول يسي تاق عبد عيدين المطلبات مصدحات سلام يا رجال روح له بدون اسي ها هل بقى النهار ان شاء الله هس من عاوق سحريا دد دد في اورن دون مرسى مطربان قاده انا ما حاط دد وحسنيت ادي النور اسكو عدكتين ولا قال لي حداه دد كنت دون دون ادو اكتا ولا ويسه مره ما كان جوابي وحا كودي قف دد هس هس قاده مرك وحاس كلمه وحا نغنى عيالكيدي مو دغين ام حاول دغاني اسغي ما انا الله انا اسرائيلي كيري انا الله بيت بيت قصدي سماط خورنا هلكي مودي هاستي بان قاداي سماط ربان عوديد كاده مخا سكرني مركا ددك لي غو خانتو واخا كميد ددك دي قف كو سقانان ان غو قد كدوي مركا هيسيو نيك لي هذا جوبيو سيد لي شيانو مغرنيا يا نيك لي هذا عبد القادر سنك الله يكون حريص عاوا ها عاوا سنك نو راعينيا والله به سنكو موكو سوغل غبينينا سوغل عاد غلطو ما قاضي عاوه سنكا ربعدين صبر دد كان سيسا انت عبد عيد يقولون هي يعني غلطت والله هي والله برنامجك هو اميمي كمي ما تسمعش بقى السمان حي قود ضمانينا وضمانينا يا انا لما نعن مركو مركو دميسي بالنا لي هيس كاد سو دي فيسبوك يا هيس انت سوي رقمين صبر لا ولا هي بحي جيمي سرانتي يا جوج يا جيركاي والله الله والله الله والله ما كنت محمولين اذا نفسك اذا مكوسي دي احمدها تابت كان كبحي جم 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 تاغدان فليتري جم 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 جدي هي انك تجي جرم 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 جد كان قروح لي جم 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 يا سلام جاوي ما تجي واطي تنايا راتي tirmiyanu kuguti chamkele cheste lamu mona chella urur kuye amagun chala ra chare aur gayiga Allahu bij'alna min al'ashiqin tibasa sanaya wala isiy fikri ina aru hayas ka madaba qadiyo hayas taas u ku xiran tahay awrkayga
wadnahayga hibashada hiirtaaya kama baxo oho bishimuhu halhayntiyo hadaaqeeda ma dhaafaan dadku bararam hadalidhiba iyo heblaayada ma daayaan ma daayaan oho tamtaramtarararararam bishimuhu halhayntiyo hadaaqeeda ma dhaafaan dadku hadal idhiba iyo heblaayada ma daayaan ma daayaan sisanwanigasaawdi bara barararara naf hawaawisahashada ii kollay kollay aha halis ma weydee anunbaa halgaad cudura lahaa laha feefanaaye malaha taaro hilib go'ay huqdaydu wax lama ahaa luuru.